بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد رسول الله وعلى آله وصحبه ومن والاه. روجي گرت قدر گران اجتشتت آشکرایا که روجي گرتنا هیوا رمضان پیروز ایکش ستینت سرکی یت دین اسلامه و هر کاری که اسلام السرما مسلمان فرکر بد دم مروف هیر بر خوب بدته و باش از را خود دابکتن دبینت یه تجی حکمت و مفایه الوری مدویتن اشارت بدهینه چند مفایه کت روجی گرتنه مفایه که قرآن پیروز دم بحث فرکرن روجی ادکتن ادبجت یا ایوها الذین آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون و به چنده اف آیتا روجی اب تقوای و گردت و اشکرات کتن که هندی تقوای برهم برچاو ی روجیه معنا روجی او کشف پیروزه یا خداینی یا خدای پاک و بلند الهنداوی دل مرووی گش و اشکرات کت ادوی دنیای دا خود گلک قنجی ادگل مروفا یدکرین و قنجیا شمیا برچافتر اوه وی اف عرده بومرووی یکریه سفرکا برفره یا تجی اش همی رنگت خارن و وخارنت خوش و دلوکر اوه چونکی رازق راست و درست هر اوه بله گلک جارا رشا پرده اب سرچاوت مرووی دا اد این بردان لو اش وقنجیا خود اد گلوی کری به آگه اد مینت و ندیره هنده جاراش بیر کد جی بله روجی وان رشا پردا رات کت و ایکا هندش مروف روجی گر چید کتن که بزانتو باوریه بینتن هندی اف سفره برفره یا که السر وی هاتی حرام کرن قنجیه که خودت گل کری گاواویا دیدت و گاواویا دیبت و اوه تقوی مفایدوی یکوت روجی گرتن ده هی اوه اگر کسک قنجیه که المروفی بکتن و مروف قنجیاوی البیرا خو نئینت و ندانتا برچاو خو مروف سوپاسیاوی جینا کت و هزر ناکتن کوی قنجیکاری منتا کل سر مروفی هیا و چونکی روجی وکی ات مفایعه که دامه دیار کری بیرا مروفی القنجیا خوده ات این توا اجلای که دی و روجیت بتا کلیلا شکرداریا درست گاوا برسی و تهنه کار خو یه دجوار ات نفسا مروفی دا کر و بودم فتاره اپوی فرا آوه و اپوی پاری خارنه یه روژی اپ دیماهیت ایتن بیرا مروفی المزانیا قنجیا خود اد ایت اگر وی بویتن اد شیتن مروفی پیلتا تینی و برسی معنات ویتن شکر خود هر دم بکین و اوه تقوایا مفای سیه خود مروف السرگلک رنگوریا یت داین اجلای جیارا جواکی و هنده کس هنه صالت بورتن و او طاما برسه نزانن و او دل اب دست برسه و هجاریه نهاد بتا گواشتن دلووانی زیبزی ریکا خلنک نابیند وش میجا یا هاتیا گوتن یه تیر هاشی برسی نینه و جاروجی برسی کرنه کب کتکیه گازیه کب بیدنگه اد بیشتا مرو و تیر هنده کسیت هین دم نب روجی بنجی اد برسینه و جا که خوده تو ندای اشوان سوپاسیا وی بکه اش بیر نکه دست هاری کاری بوان درش بکه اش ویلایی و روجی اب دوره که جواکی راد بتن و مسلمانی واتد گهینتن که او اب تیراتی خو النک خوده وکیویا یه برسی هر دو اب ایک گازی اد اینا گازی کرن و ایک کار جه اد ایتا داخواست کرن و او رنگی هست کرن تقویه مفای چاره نفس مروفی وصایا هاتیه دان که خل چو تخیوان نگیرد و خو اشهل گرتنا هر باره که هی لادتن و خما خو ابتن بکت او دلچونت خو تیر بکت اف نفسه و بتایبتی اگرد برفرهیه دا بجید باهای قنجیت خوده ارزانت کتن و او ابوی کاری خو سربردای لیت کتن گاوا دم روژیه هات اف نفسه هشیارت بد اب درستیت خود گهد اد زانتن ایکه هیت شیتن وی لغاف بکت معنا او نیا سر بسته و تکفت جیر فرمان خوده اب ویرانگی غرور نفسه اتشکیتن و پا عبدینیا خوده و ات ایتا گردان و ات ایتا پرورده کرن
و اوجی تقوایه. مفای پنجه دکتورت شارازاد بیجن پاریز درمان گلک ایشو دردت خرابه، چونکی مروف اگر دستیری بدت خو که چی تشته بویتن و چی گاوا بویتن به حساب بخود لشوی دیتیشی گلک نخوشیا بتن و زیده کفت و مروفت تگهشتی و عقلمند اتزانن که نفس جی وکی لشی پیتوی په پاریزه هیا و او کسی چی تشته بویت بکت و چی گاوا بویت بکت جیانوی دیتیشی تسمم بد و نفسوی دیوال ایتن خو اب دست عقلوی و برنادت و جا روژی بولشی و بونفسیجی ادبتا باشترین پارز لشی فیری هندت کتن کو السر برسی و تهنی خو بگرد و نفسی فیری هندت کتن کوش بن فرمان عقلی در نکوت معنا روژی مروفی پروردت کت کو برخو ندت خارن و خوشیت بر وقت ابتنه بلکه هستاوی نازکتر و دیتناوی دیرتر لید کتن دا طامه اج خوشی روحی بردوام صح بکت. مفایششه کت روژی ده هی رمضان هی و روژی گرتنه هی و هاتنا قرآنه و روژی گرتنا الدم بیر اینانه و سرهاتیه هاتنا قرآنه یا والانین اج حکمتت مزن. روژی گر اپ روژی خود کتا روژی خو تدت خویا کرن و آشکارا کرن کو اوش هنده مازنتره کو خو اب پیتویت نظم و یت نفسی اب تنه مجیل بکتن یان کارت بخیر وی اجبیر و ببن لو روژیگر وکی ملائکتا ات دلیوکا روحی داد جیتن و بتنه مروف بویرنگی یه آماده کو پیوا خوده ورگرد. رمضان هر سال جاره که اکاهندش مچید کتن که ام خو بگهینین وی حالت روحی یه ام تیدا وهست تکین هر وکی ام اکسر یه قرآن اج پیروز دوی پیغمبری صلاف لیبن ورد گرین که مثلا اب ویرانگیه نجه مندهوشیه دم مروف الرمضان ادبینتن جواک همی یا بویا مزگفتکا مزن بلکی مندهوشیه مزن اوه خالق رش ادوی دیمن سپیدا هبت یعنی کسک هبتن وی حالت روحی تک بدت و اجبر فرق آوه یان پاریه که نانی عبدینی یا نفس خو بکت. مفای هفته و یه دیماهی یه کتروژی ده هی هندی مروفه هردم بریوی الهنده کو ات بازرگانی خو یا دنیای و آخرت دا مفای که مازنتر اف دست خواه بینتن لو دبینی هردم چاویوی یل موسمی الوی دم بازار تدا پتر اد شاریت دا اش دست نچد و جا رمضان بخیر خوازا او دم یه فایده تدا زیدت بد و جزای ایک خیره خو الهزار و وفتر اتداد ادوی موسمی دا خیره سنت هندیا فرزه لیت ایتن و خیره فرزه جی هندی خیره گلک فرزت ند و هیوه دا لیت ایت و عبادت اتویش ویدا قرآن تدا هاتی برانبر خیره عبادت هزار حیوانه یت او شو تدانه معنا رمضان او دم یه بازرگانی آخرت لی اپرواجت کوتن او بارانه یا لوی دمی اتبارتن دم مروفی تدا هوجی به هی و یه پیتوی و الویره دیگه هینا دیماهیا پیواخو اب خاطر هوا و خود دیگل هوا بد